السلام عليكم والصلاة والسلام على أشرف المرسلين. Vous avez un exercice. Donc, l'exercice, considérons un réacteur fermé isotherme, siège de la réaction en phase gazeuse. Ça دروك غادي نخدمو في ال phase gaz. دوك نشوفو كي غادي نتعاملو. Donc عندي A plus 3B égale à 6R. صح؟ قال لك la charge initiale est composée de AB et d'inerte. قلنا l'inerte هو اللي يدخل، اللي ما يدخلش في التفاعل، صحيح؟ كما يدخل كما يخرج. De concentration CA0 égale à 100 millimolarité. Donc molarité كما قلنا هذيك تاع l'équivalent gramme. Donc CB0 égale à 200 millimolarité et CI0 égale à 100 millimolarité. Si CA égale à 40 millimolarité, quelles seront، قال لك كيفاش غادي تولي، كيف تصبح CB بعد ما كانت CB0 كانت 200، قال لك CB كي غادي تولي، وال CI بعد ما كانت 100، قال لك CI كي غادي تولي à l'instant t، وكيفاش غادي يولي le taux de conversion تاع ال A et le taux de conversion de quoi؟ De B. علاش قال لك taux de conversion A و taux de conversion B؟ حنا كنا نخدمو غير un seul réactif، دروك نخدمو deux réactifs. صحيح، كي يكون عندي deux réactifs معناتها هذا غادي يتحول، نشوفو شحال la conversion تاعه، وغادي نشوفو شحال la conversion تاعه. C'est pour ça قال لك XA XB. صحيح، donc هذه هي، هذا هو السؤال. صحيح، دروك هنا غادي نبدو على بركة الله تعالى. دروك نبدو ان شاء الله. دروك هنا شا قال لي؟ هنا شا قال لي؟ دروك عطاني بلي la réaction A plus 3B عطاني vers quoi؟ Par exemple 6R، كيما هو عطاني 6R. صح، دروك حنا ملي كنا نتعاملو غير مع les réactions mais يكون عندنا un seul réactif نيشان. هذه هي. دروك حنا اش غادي نديرو؟ تبعوا معايا مليح. دروك اش غادي ندير انا باش نشوف les nouvelles concentrations؟ اش نعرف؟ نبدا ب la concentration. تبعوني مليح. دروك هنايا on a la concentration، اش تساوي la concentration؟ حنا نعرفو، حنا رانا في ال réacteur، كي داير réacteur fermé. هذه هي. طيب، دروك هنايا تبعوني مليح، سمعوني مليح. دروك هنايا غادي نخدم، كي نقول réacteur fermé باين غادي نخدم soit ب le nombre de moles ولا la concentration. دروك هنا نعرف بلي la concentration هي شوالا؟ La concentration هي nG sur V. طيب، هنا غادي نخدمو بال volume، كيما حنا مداري كاع les exercices مداري نخدمو بال isochore، بال volume constant، باش نخدمو بال volume ب le nombre de moles ب la concentration، c'est كيف كيف. صحيح، باش نسهلو على روحنا. صحيح، هذه هي. Donc Cg égale nG sur V. دروك ال nG ما عنديش، دروك le nombre de moles ما عنديش نيشان. دروك اش غادي ندير؟ وال volume ثاني ما عنديش، ال volume تاع ثاني ما عنديش. دروك هنا راني نخدم في الغاز نيشان، نخدم في الغاز. هيا تبعوني مليح كيش غادي نخدم في دي الحاله، خاطش غادي نخدم le coefficient de dilatation physique et le coefficient de dilatation chimique، اللي هما ال alpha وال bêta. صحيح، هيا تبعوني. دروك هنا عندي ال nG، حنا شنو نعرفو؟ هذا القانون هذا درناه من البدايه وحنا نخدمو به. nG égale quoi؟ nG de t هذه هي شنو؟ هي nG 0 plus le coefficient stœchiométrique rho g fois l'avancement. هذه هي. دروك حنا ما عندناش l'avancement هذا. طيب، ما عندناش شو ولا j'aimerais bien نخدم باش بال l'avancement généralisé، اللي هو l'avancement normalisé. شنو العلاقه اللي تربط لي هذه؟ شحال من خطره كنا نخدموا بها باللي هي l'avancement généralisé هو شنو؟ X de t égale à quoi؟ Égale à l'avancement sur un total à l'état quoi؟ À l'état référence. هذه هي. Donc انا كي غادي نخرج هذه، نخرجها من اش تساوي لي هذه في دي تسمى X في un total à l'état référence. هنا عندي une seule réaction، قلنا grand N وين نخدمو من يكون عندي plusieurs réactions. دروك هنا عندي une seule réaction باش نخدم petit n. صحيح، هذه هي. Donc هنا غادي نخدم petit n، c'est bon. هذه هي. غادي نعوضها هنا في بلاصه نكتب هذا، غادي نمحيه. شنو نكتب؟ نكتب هذه في دي. صحيح، تسمى un total à l'état référence fois quoi؟ Fois X de t. هذه هي العلاقه اللي غادي نخدم بها. هاي تبعوني. دروك نخرج ال Xt. خاطر غادي نسحق واحد العلاقه وين غادي نخدم XT. XT شنو تساوي؟ XT اش غادي ندير باش نخرج هذه العباره تاع XT؟ شنو تساوي؟ هذه نرجعها منها، تما تولي un G moins un G zéro، تما égal، هاي égal un G. هذه كتبوها باش غادي نعاود نقولها. Un G، هاي un G، نقلب هذه تولي moins un G zéro، moins un G zéro sur quoi؟ Sur rho g، rho g fois un total à l'état référence. هذه هي ال XT، صحيح. وعندنا باللي le taux de conversion، اللي راكم عاقلين شنو كنا نكتبوا، باللي XA. XA هو شنو؟ XA هذه شنو هو؟ شنو هو؟ ال nA 0 moins nA t، nA t sur nA 0. هذا هو القانون تاع ال XA، صحيح. غير باش ما تخلطوش بين هذا وهذا، صحيح. هذا le taux de conversion، هذا l'avancement généralisé ولا normalisé، صحيح. Donc هذه العباره تاعك، صح. دروك انا ما نستعملش هذا القانون، المهم غير فكرتكم به. دروك انا قلت لكم اول حاجه كي يكون عندي les réactions شندير؟ نخرج les coefficients stœchiométriques. نسيتهم هادو. Rho A égale هنا moins 1 parce que la disparition، وهنا rho B égale quoi؟ Égale moins 3، وعندي rho R égale quoi؟ Égale 6. هذه هي نيشان. Donc delta، كي نحسب delta égale quoi؟ Delta moins 3 moins 1 c'est moins 4، moins 4 plus 6 c'est 2. هذا هو الدلتا، صح. هيا دروك شوفوا، تبعوني مليح. دروك ال un G هذا القانون تاعها، صحيح. القانون تاعها هو وجدناه، صحيح. تبعوني مليح. ال V شو القانون تاعها؟ ال V هو شو؟ راني في réacteur fermé، غنخدم بال V، صح. Donc الا راني في réacteur ouvert باش غنخدم ب le débit، صحيح. دروك شنو عندي؟ V غادي يكون en fonction de quoi؟ De coefficient de dilatation physique et le coefficient de dilatation chimique، اللي هما الالفا والبيتا. عندي بلي V égale quoi؟ V égale bêta fois V0، صحيح. هذه هي bêta fois V0 fois 1 plus alpha X. هذا هو القانون تاعها. هذا فهموا، حفظوه مليح، صحيح. هذا V égale B V0 fois 1 plus alpha X، صحيح. هذا هو. دروك البيتا شحال والالفا شحال؟ دروك غادي عندهم قانون ساهل، القانون تاعهم ساهل. دروك غادي نحسب البيتا وغادي نحسب الالفا، صحيح. هيا تبعوني مليح. بيتا هو شحال؟ Bêta égale P C 0 sur، هنا شنو كان؟ C 0، كي تهود تولي T. هنا كاين P، هنا شنو تولي؟ P 0، يتقالبوا، صحيح. P C 0 sur P 0 T، صحيح. هذه هي. دروك حنا عندنا les pressions et températures ils restent constantes، راهم ثابتين. تما كي هذا راه ثابت وهذا راه ثابت، تما البيتا القسمه تاعهم شحال؟ واحد، صحيح. تما بيتا شحال؟ رانا حسبناه لقيناه واحد، صحيح. دروك حنا la réaction نخلوها، نحتاجوها. Donc هذا القانون بعد غادي نستعملوه، un G sur V غادي نستعملوه، صح. دروك هذه ما نستعملهاش، غادي بعد غادي نعاود نولي لها، هذه غادي نعاود نكتبها، صحيح. هي تبعوني مليح. دروك هنايا عندي البيتا، دروك الالفا. الفا القانون تاعها شنو؟ الالفا القانون تاعها هو دلتا على 1 plus i، صحيح. Delta sur 1 plus i. Delta شنو؟ هذا هو الدلتا 2. I، i شنو؟ صحيح. نحوسو على ال i، وال i القانون تاعها كاين اللي يسميه i وما عارف، كاين اللي يسميه delta U وما عارف. Vous avez le choix في التسميه، صحيح. ال i القانون تاعه هو، ال i القانون تاعه هو ال un G sur un total zéro، صحيح. هذا هو القانون تاعه. معناتها غادي تجمع total، هذا زعما ال total. كيما هنا عندي ال A وال B، كون عندي غير A شنو يولي؟ يولي A، مفهومه؟ كون عندي ال A، عندي غير ال A ما عنديش ال B، ثم ال initial هو ال A، هو نفسه un G sur un G. طيب دروك حنا عندي زوج، ثم هو شنو دروك؟ هو غادي نجمعهم الاولى، غادي نعاود القانون تاعهم. قلنا نخدم بال un ولا نخدم بال six كيف كيف. علاش؟ Parce que هاني تبعوني مليح، تبعوني مليح. ال un G هي شنو القانون تاعها؟ شنو هو؟ C fois V. Un هو C fois V، ثم C G fois V، V constante ما نسموش. ال un total zéro هو شنو هو؟ C، C ثاني، C total zéro fois quoi؟ Fois V. ال B تروح لي مع ال B، ثم شو تولي لي؟ تولي لي هذا، خاطر ال B تسالي عملي، تولي CG sur C total à l'état référence، parce que علاش هنا supposينا بلي l'état référence هي l'état initial، بصح ماشي دائما. طيب، donc هنا هي الاغلبيه. دروك C total à l'état référence هي شنو؟ تما تولي CG sur C total à l'état référence هي C تاع ال A مع C تاع ال B، ثم CA plus CB. طيب، هذه هي. Bien sûr هنا نسمو zéro، نسمو zéro، نسمو zéro باش ندخل. طيب، ال bêta صحيح حسبناها، bêta صحيح حسبناها. Donc هذه ال V، هذا عقلوا على هذا القانون ثاني. طيب، دروك هنايا غادي نعوض دروك ال I. دروك ال I شنو قلنا؟ قلنا هو CG. Donc ال CG شحال عطانا؟ عطاها لنا 100، 100 sur CA0 plus CB0، غادي كي تجمعهم تلقاهم 300. طيب، هذه هي، تلقاهم 300 égal quoi؟ هذه simplifiيها مع هذه، هادو زوج مع هادو زوج، تلقى لك un tiers. هذا هو ال I. وين نعوضه؟ نعوضه هنا باش نحسب ال alpha. Donc alpha égal quoi؟ Égal delta اللي هي 2 sur quoi؟ Sur 1 plus i، 1 plus i، وال i اللي هي un tiers، un tiers. هذه égal 2 sur 1 fois 3، واحد المقام 1 fois 3 3، 3 plus 1 c'est 4، 4 par 3، 4 par 3. وهذه شكون اللي 4 par 3؟ تولي 3 par 4، تما تولي 2 fois 3 par 4، و simplifier 2 مع 4 تولي 3 par 2. طيب، هذه هي، ثم الفا هي 3 par 2، 3 par 2. هاي الالفا رانا حسبناها. طيب، هذه هي. دروك اش غادي ندير؟ غادي نولي لذا القانون اللي حسبته تاع ال V اللي درته هنا. ثم البيتا هي 1، والالفا هي شنو؟ الالفا هي 3 par 2. هاي 3 par 2. طيب، هي دروك تبعوني. طيب، القوانين. طيب، هي دروك هنايا. طيب، اللي حسبناه طيب، كاين اللي يسمي كيما قلنا ال I، وكاين اللي يسمي delta I، معليش، المهم تفهم. طيب، دروك انا، طيب، دروك ال nG، طيب، حسبناها. دروك ال nG حسبناها. ثم دروك نجي نبدا على ال nG، باش نعوض في بلاصتها، نعوض في بلاصتها nG 0 plus le coefficient stœchiométrique fois x de t fois N total à l'état référence. طيب، هذه هي ال nG، كتبناها ومحيناه، بدكم عقلوا عليها. وال V ثاني، دروك حنا شنو نعرفوا؟ نعرفوا بلي V هو bêta V 0 fois 1 plus alpha x، x هو l'avancement généralisé. ثم دروك شنو تساوي البيتا؟ شحال بيتا؟ هي 1، ثم تقعد V 0 زيد fois 1، 1 plus alpha. Alpha شحال؟ 3 par 2، 3 par 2 fois quoi؟ Fois x. صحيح، هذه هي ال V 0. ها رانا لقينا ال V 0. صحيح، هذه هي. دروك انا اش غادي ندير؟ تبعوني مليح. دروك غادي ال nG، غادي نعوض في بلاصتها ال nG. طيب، دروك الالفا صاي ما عندي ندير بها، رانا عوضناها هي والبيتا. دروك اش غادي ندير؟ غادي تولي عندي CG. دروك CG égal quoi؟ Égal nG. وال nG هي شنو قلنا؟ nG راكم عاقلين، قلنا هي nG 0، nG هي nG 0 plus le coefficient stœchiométrique تاع ال G فاش؟ في ال N total à l'état référence. وقلنا à l'état référence هي initial، حنا فرضناها صاي باش نسهلوا على روحنا، fois x. كاين اللي تقصي يقول لك toujours تفرض، الا اذا وانت ما تفرضش، الا اذا قال لك l'état référence هي ماشي l'état initial. صاي، اذا قال هذه تما كاين ما تفرضش، بصح من بعد مادام ما قالكش كلشي يفرض normal l'état. طيب، دروك ال x على هذه العباره اللي هي V. طيب، هي V 0 fois 1 plus 3 sur 2 fois x. هذه هي، رانا وجدنا ال C. دروك هذا هو القانون تاعها. طيب، دروك انا اش غادي ندير؟ غادي نخرج دروك. شنو قلنا؟ قلنا تخدم ب le nombre de moles ولا تخدم ب la concentration، c'est كيف كيف. تما نجم نمحي ال n، شنو ندير في بلاصتها؟ ن remplacerها باش؟ بال C. هذه هي. زيد وين هنا نقلع هذه، شنو ن remplacer بلاصتها؟ ال C. طيب، نقلع، نجم نديرها هذه n zéro، صحيح، هذا نديرها بلي C zéro، C zéro، C zéro معناتها C total، C total initial. طيب، درتها كما باش ما نضلوش نكتبو الاقواس. ها راني كتبتها دروك بدات la concentration، خاطر قلنا ال volume راه constant. مادام ال volume constant نخدم ب le nombre de moles ولا ب la concentration كيف كيف. ça y est، هذه هي. دروك اش غادي ندير؟ دروك انا شابين نحوس la concentration كيفاه ولو تاع ال B تاع من تاع ال X. ça y est، هذه هي. دروك تبعوني مليح، تبعوني مليح. دروك تاع ال A راهي عندي، تاع ال A وراهي عندي، تاع ال A zéro، C A راهي عندي وال C A zéro راهي عندي. كاينه ولا ما كانش؟ راهي كاينه. دروك هنا غادي نستعملها خاطر ما عنديش هذا l'avancement normalisé، ما عنديش. طيب، فهمتوا علاش درت هكذا l'avancement normalisé؟ درتها باش نخرجه، باش نقدر نخرجه هنايا وتكون عندي قيمه ثابته تاع l'avancement généralisé ونولي نعوضها في ال C B وال C I ونحسب normal. هذا مهم. هيا تبعوني. دروك اش غادي ندير؟ غادي دروك نخرج ال X، نخرج ال X. دروك ال X باش تخرجها اش غادي دير؟ غادي تضرب ضرب الطرفين في الوسطين، تضرب هذه في d تساوي لك d، ومن بعد تخرج ال X عامل مشترك. ها تبعوني اش غادي ندير، تبعوني اش غادي ندير. هاي هنا صاي، هذه ما نستعملوهاش، صاي هذه صاي. donc هنا صح دير طبعا ندير. دروك هنا شاف غادي تولي لي بلي CG fois V 0 fois 1 plus 3، 1 plus 3 sur 2 x égale هذه C 0، CG 0 plus rho g fois C 0 اللي هي C totale 0 fois x. دروك ال X كي نخرجها comme facteur شنو يولي لي؟ X كي نخرجها comme facteur، X راه هنا، تبعوني، راه مضروب في 3 على 2، هذا مضروب في 3 على 2. زيد فاش مضروب؟ في ال V 0 في ال CG، في ال V 0 وفي ال CG. زيد X منها راه مضروب منها، وغادي يولي لنا هذا الطرف غادي يولي لي moins rho g، moins rho g fois C 0. ça y est، هذه هي، راني خلصنا من X. زيد égal à quoi؟ égal à CG 0 غادي تبقى لي، وزيد هذا غادي نضرب، غادي نشرع الواحد ثم يولي منا بال moins CG 0 moins CG 0 fois V 0. هذه هي. شوفوها مليح شو ولا كاينه حاجه ما انتبهنا لهاش. قلنا نخدم ب la concentration ولا nombre de moles si le volume constant. نسينا حاجه ما انتبهنا لهاش. هنا شا كانت من قبل؟ شا كانت؟ كانت ال n. هنا كانت ال n وهنا كانت ال n، هنا كانت ال n، كانت n totale à l'état référence. تبعوني مليح. بصح انا كيش غادي نمشي غير نعوض direct، ماشي غير نعوض direct، نقلع la concentration وندير في بلاصتها لها. الا كان طرف منا فيه ال n، طرف فيه ال n، نقلع ال n ونعوض la concentration، ولا خاطر الفوق فيه ال n وتحت فيه ال n، نقلع ال n وندير في بلاصتها la concentration directement. بصح هنا نجيو في البسط، شنو كاين في البسط؟ كاين n، تحت كاين n، كاش n، معناتها شنو دير؟ obligatoire. هنا لازم تحرز روحك مليح. هنا شنو دير؟ obligatoire تعوض باللي n G 0 اللي هي شنو؟ هي CG 0، CG 0 fois V. وهنا n totale 0، قلنا شنو نعوضوها؟ نعوضوها ب C 0. C 0 هي زعما C totale à l'état 0 fois V. وال V كي تخرج comme facteur هو ال V 0، خاطر قلنا هو ال V 0 تخرج comme facteur، غتسامبليفيه مع هادي. صحيح، ها ركزوا مليح، ماشي دائما الاخر. صحيح، هنا غادي تنقرا ال V 0 وتسامبليفي مع هادو وتسامبليفي مع هادو، خاطر غادي نخرجها عامل مشترك ونختزلها. صحيح، c'est pour ça ولات C 0. صحيح، ماشي دائما غير نقلع ال n ونعوض الاخر، ولا خفت تغلط دير هذه الطريقه، toujours عوض C fois V ومن بعد اختزل. صحيح، donc هنا غادي تنقلع هاد ال V 0 تنقلع وال V 0 تنقلع، خاطر غينقلو عامل. هيا دروك تبعوني مليح. دروك ال X اش قلنا؟ CG 0. دروك شنو ندير؟ غادي نخرج ال X. دروك غادي نخرج ال X. دروك نمحي هادي، طيب نمحي هادي، دروك نمحي هادي. تبعوني كي غادي نخرج ال X. X هو شنو؟ X هو شنو؟ هذا على دا ما CG 0، CG 0 moins CG 0، pardon، CG، fois CG 0 fois V 0، fois V 0. هذه هي sur quoi؟ هذه اللي هي 3 sur 2، 3 sur 2 CG moins rho g fois C 0. هذه هي X. دروك علاه خرجتها؟ خرجتها باه من بعد غادي نولي نحسب بها، خاطر غتولي à chaque fois تخرج في القانون هذا نحسب القيمه تاعها شحال. كاينه ولا ما كانش؟ صاي. Pardon, هنا في C G 0. خاطر علاش عندك هنا قلعنا V 0 نسيت باش نمحيها. صاي، هذه هي. دروك واش غتولي لنا؟ ولدنا هذه العباره. صاي، باش غادي نخدم بال A، خاطر ال A هي الوحيده اللي عندنا فيها la concentration à l'instant t اللي هي C G، وعندي فيها C G 0، فيها C G 0. صاي، هذه هي. دروك واش غادي ندير؟ غادي يكون ندير pour A، كون ندير pour A، تبعوني مليح، كي ندير pour A دروك واش غتولي لنا؟ غتولي لنا l'avancement généralisé. باغي نستعمل ال A باش نخرج الاخر، خاطر هي اللي عندي المعطيات فيها، ما نخدمش بال B، خاطر ال B غادي نحوس عليها وال I غادي نحوس عليها. ثم تبعوني، x égale quoi؟ كون ندير pour A، في بلاصه G نعوض ال A، ثم تولي لي C A 0 moins C G. ça y est، V 0 قلعناها هنا ونختزلناها، عايز تكتبوها دروك، moins C G اللي هي C A. Ça y est، C A 0 moins C A sur 3 sur 2 C G، 3 sur 2 C G. Ça y est، هذه هي 3 sur 2 C G اللي هي C A، هي C A هنا نيشان، moins le coefficient stœchiométrique تاع ال A. Coefficient stœchiométrique في G ندير ال A هي moins 1، وال moins 1 مع ال moins شنو تولي لي؟ تولي لي plus C 0. هذه هي. طيب، دروك هنا ها رانا تحصلنا pour A، ها رانا تحصلنا. طيب، هذه العباره تاعك. دروك نجي نعاود دروك كيما C A 0. C A 0 شحال؟ C A 0 اللي هي 100، ها راهي 100، déjà حسبنا بها ال I. طيب، moins هذا moins هذا C A. C A شحال؟ هي 40، 40 sur 3 sur 2 C A اللي هي 3 sur 2. اصلا C A رانا معوضينها بال 40، 3 sur 40 plus C 0، و C 0 اللي هي شحال؟ اللي هي 300، 300. هذه هي. طيب، هذه هي. دروك شغادي ندير؟ غادي شحال نلقاها هذه دروك هنا؟ ال x هاني نكتبها هنا، الحسابات تاعها غادي نكتبها هنا. طيب، 100 moins 40 شحال تعطيك؟ غادي تعطيك 60، 60، وهنا طيح لك 40 sur 2 تعطيك 20، و 20 fois 3 هي 60، ثم 60 plus 300، 360، ثم 360 في المقام والفوق 60، ثم تعطيك 1 sur 6، تعطيك 1 sur 6. هذا هو l'avancement généralisé. طيب، دروك غادي يكون الحساب ساهل. دروك غادي ندير pour C B، دروك غادي نبغي نحسب C B، دروك غادي نطلع ال G، نعوض في بلاصتها، نعوض في بلاصتها غادي نحسب les concentrations. دروك جديدة عندي هذا حسبتها. دروك كي نبغي نحسب C B par exemple، تولي C B 0 هنايا، C B 0، وهنا تولي rho B، هنا تولي rho B، وهنا C 0 تقعد x، هنا 1 plus 3 sur 2 x. هذه هي. دروك هنا تبعوني مليح. دروك هنا في بلاصه C B 0، C B 0 تاع هنا 200. طيب، هذه هي، هنا 200. دروك شنو غادي ندير؟ غادي نعوض بال 200. هذه هي، تبعوني مليح. دروك هنا l'avancement généralisé شحال؟ X اللي هو 1 sur 6، 1 sur 6. هذه هي. طيب، دروك هنا rho B C 0، rho تاع B شحال؟ Moins 3. Moins 3 و C 0، C 0 جمعناهم هي 300، خاص 100 plus هما fois 300، وال x هو شحال؟ هو 1 sur 6. اش قلنا؟ C 0 هي نجمعهم، هي l'état initial، نجمع هذا مع هذا، la concentration تاع هذا مع la concentration. هذه هي 200، واه 200 moins 3، هذا le coefficient stœchiométrique fois هذه fois هذه. طيب، دروك نحسبوها، شحال نلقوها؟ دروك شحال نكتبوها؟ نكتبوها هذه 40 millimolarité. صحيح، la molarité قريناها في première année، la molarité طيب تاع le nombre d'équivalents gramme كلشي. Donc هنايا غادي نحسبو ال I. فيما يخص ال I، دروك شنو غادي ندير؟ نفس الشيء، غادي نعوض دروك بالنسبه la concentration تاع ال I كي ولات. دروك هنا C I égale quoi؟ كي غادي نولي نعوض اللي هي كنا كاتبين القانون هنا. كنا كاتبين القانون هنا هي TI 0 صحيح، ثم moins قلنا le coefficient stœchiométrique تاع ال I، le coefficient stœchiométrique تاع ال I هنا فاش نضربوه في C0 X، صحيح، C0 X sur هنا 1 plus 3 sur 2، 3 sur 2 نضربوها بال X. هذه هي باش نفصلوها هنا. هذا هو القانون. دروك هنايا coefficient stœchiométrique تاع ال I شحال كاين هنا؟ كاش ما شحال؟ zéro. تما غادي هذه تمسحها لي، تبقى لي C0 برك وندير application numérique تاعي. هذا مثلا دروك TI 0 شحال هي؟ 100، هي 100 sur 1 plus 3 sur 2 fois x اللي هو 1 sur 6، 1 sur 6. هذه هي. دروك شنو غادي ندير؟ غادي نحسب وصاي. دروك TI، d'accord، TI نحسبوها. غادي نحسبوها 80 millimolarité. هذه هي C، صحيح، هذه هي la concentration اللي حسبناها. دروك فيما يخص le taux de conversion تاع من؟ تاع ال B، كيفاش غادي نديرو باش نحسبوه؟ تبعوني مليح. طيب، هذا question 1، تبعوني اش غادي ندير. هذا l'exercice غادي نتعلمو منه بزاف صوالح. دروك اول حاجه كيطلب منك كيما هكا اش غادي تكون؟ غادي كيطلب منك la plupart غادي تحل بهذه الطريقه، هذه ال méthode. غادي نوجد العلاقه ما بين ال X، l'avancement généralisé، و le taux de conversion اللي هو ال X وال XA ولا XB، صحيح. تبعوني مليح. Généralement واش نعرف؟ نعرف باللي شنو نعرف؟ نعرف باللي ال nA égale quoi؟ هذه نخدم soit في ال réacteur ouvert ولا soit في ال réacteur fermé، نفس الطريقه. شنو في بلاصه ال n؟ شنو نكتب؟ نكتب ال F. Donc ال n هو شنو؟ هو nA 0 plus le coefficient stœchiométrique fois هذا فاش؟ في l'avancement. و l'avancement هو شنو؟ L'avancement هو شنو قلنا؟ قلنا ال n total، واه ال n total à l'état référence اللي حنا سميناها C 0 ولا سميناها n 0 كيف كيف، ولا l'état initial خاطر فرضناهم كيف كيف، fois x de t. هذه en fonction de quoi؟ De l'avancement généralisé. Donc في بلاصه le taux de conversion، دروك en fonction de taux de conversion n égale quoi؟ يمشي nA 0 plus الاخر، لا كنا دايرين كيما nA 0 fois 1 moins XA. هذا القانون هذا كنا دائما نخدمو به. طيب، كي ننشر هذه، كي ننشرها ولا تبغوا ما تنشروهاش؟ ننشروها، ثم بعد ننشروها. nA تساوي هذه وال nA تساوي هذه، ثم هذه تساوي هذه، ثم شنو تولي عندي؟ تولي عندي nA 0، هذه nA 0 plus le coefficient stœchiométrique fois G fois n total à l'état référence fois x de t égale quoi؟ Égale nA 0. غادي ننشرها، غادي ننشرها هذه fois هذه moins هذه fois هذه moins nA 0 fois quoi؟ Fois X. هذه هي X. دروك شنو غادي ندير؟ قلنا بين نوجد علاقه ما بين هذا وهذا، طيب، l'avancement généralisé و l'avancement normalisé. دروك شاف ال nA 0 كي نقولها منها تولي بال moins، تما غادي شنو ندير؟ شنو غندير؟ غادي نختزل هذه، غتروح لي مع هذه، كاينه ولا ما كانش؟ طيب، دروك كي راحت شنو غادي تبقى لي؟ غادي نمحي هذه، شنو نمحي؟ نمحي هذه، ها راهم راني محيتهم. طيب، دروك شنو غادي تبقى لي؟ هذه. شنو غادي نخرج؟ غادي نخرج ال X، نخرج ال X. X égale quoi؟ هيا تبعوني. X de t égale هي X de t شنو تساوي؟ هذه على هذه، طيب، تساوي لي هذه على هذه. هذا مكان ايش غتولي؟ تولي لي moins nA 0، moins nA 0 fois XA على شنو؟ على هذه rho g مضروبه فاش؟ في ال n total à l'état référence، n total à l'état référence. هذه هي توصلنا لها. دروك غادي نعاود تولي لي، دروك تولي لي moins nA 0، moins nA 0 fois XA sur quoi؟ Le coefficient stœchiométrique. هنا G، هنا باينه A، نخدمو بال A. A. Coefficient stœchiométrique تاع ال A شحال؟ Moins 1. تما هنا تولي moins 1 وهنا ال moins تما طير لك. صحيح؟ تما تولي 1 total à l'état référence. هذه هي العلاقه ما بين ال X وال XA. كاين اللي شي يدير هذه XA يكتبها هنا، يكتبها هنا، هذه XA غير كيف كيف XA، هذا X en fonction de XA. ها رانا تحصلنا la relation بيناتهم. هذه الحاجه الاولى. طيب، هذه دروك ما تهمنيش. طيب، دروك لاحظوا معايا مليح، لاحظوا معايا مليح. دروك شاه غادي نعوضو. صاي، قلنا هنا لا نخدم ب le nombre de moles ونخدم la concentration كيف كيف. دروك ننجم، دروك عندي الحق ننجم نبلع ال n نعوض ال C. خاطش علاش؟ دروك ال n هنا وال n هنا وال V اللي درتها هنا غادي ديرها هنا، simplifier، خاطر C fois V، C fois V و V مع V. ثم دروك ال XT، X de t، نعاود نقولها اللي هي شنو هي؟ ال n A 0 اللي هي C A 0 sur، نعاود بال C، sur C 0، نكتب C total 0، تفاهمنا عليها، fois X A. هذه هي la relation، خصنا نخدم la concentration. صحيح؟ هيا دروك تبعوني مليح. دروك par exemple انا اش باغي ندير؟ طيب، هذه بروحها اللي نعرفوها، هذه XT هي شنو؟ C A 0، بروح حسبناها في الاي هذه. Donc 300 على pardon 100، هذه درناها 100، 100 على 300، خاطر la somme تاعهم اللي هي simplifiينا deux zéros مع deux zéros تبقى لي un tiers. شو ما نسوش هذه شو ولا هذه مضروبه في ال XA، مضروبه في ال XA égale quoi؟ Égale un tiers XA. هذه هي la relation. طيب، دروك هنا، دروك كي نبغي نخرج ال XA، XA هي شو؟ منا خرج XA، منا XA هي شو؟ هي 3 fois X. تسمى XA égale quoi؟ Égale 3 X de t. هذه هي. صحيح؟ دروك اصلا ال X راهي عندي، اش حنا بنحسبوا les taux de conversion XA وال XB. علاش ال A وال B؟ حنا موالفين نحسبوا غير ال A، كاينه ولا ما كاينه؟ فهنا شنو كاين؟ كاين deux réactifs. صحيح؟ هما هذه هي. دروك حنا تولي 3 fois X، X حاجه حسبناها 1 sur 6، 1 sur 6 égale 3 sur 6. صحيح؟ هذه هي 3 sur 6. واه غادي ديرها، واه تولي 3 sur 6. Donc هنايا تولي لك 3 sur 6 تاعها هي 1 demi، 1 demi، تما تولي لك 0,5 soit 50%. طيب، هذه هي soit 50%. دروك هنايا بين نوجد دروك ال XB بنفس الطريقه، بنفس الطريقه اللي مشينا وجدنا ما بين العلاقه تاع X A و X. روح دير ثاني ما بين XB و X، ماشي نفس العلاقه. حيت علاش؟ ال coefficient stœchiométrique تاع B هو moins 3. طيب، مفهومه؟ هيا تبعوني اش غندير. غادي غير هنا نخرب وصاي، صاي غير هنا. هيا تبعوني هنا اش غادي ندير. قلنا C A 0 sur C، خاطر علاش هنا وجدنا علاقه بسيطه؟ خاطر علاش كان عندي الاخر. غادي ندير بال nombre de moles، تبعوني، بال nombre de moles اش غتولي؟ غادي تولي كانت في المقام moins 3 كي درنا هذيك العلاقه. طيب، دروك هنا اش غتولي لي؟ غادي تولي لي العلاقه هو 1 B 0، 1 B 0 sur تحت بين غادي يطيح لي 1 0، toujours غادي يطيح لي 1 0، وفي المقام اش غادي يطيح لي؟ هنا كاين moins 3، اش تولي لي في المقام؟ تولي 3 مع تاعها، خاطر غادي نرجعها في المقام. يولي قانون direct، تولي 1 B 0 sur 1 0، coefficient stœchiométrique عكسها وديرها هنا. الا كان بال plus ديرها بال moins، ولا كان بال moins ديرها بال plus. هذا ما كان هنا راه بال moins، moins 3، ديرها هنا 3 معاك. طيب، 1 B 0 sur 3 1 0. طيب، bien sûr ما ننسوش في ال XB. دروك هنا شنو تولي لي؟ قلنا نخدم ب la concentration وبال nombre de moles، خاطر راهي في المقام الاخر. تبغي دير C B 0 fois V، وهنا 1 0 C 0 fois V، simplifier ال V مع V. هذا ما كان. ثم دروك تولي لي C B 0 sur 3 C 0 fois XB. طيب، هذه هي. وال C B 0 هي شحال؟ كي نعاود C B 0 شحال نلقاها؟ 200، 200، خاطر المجموع تاعهم 300 ناقص 5 sur 3 fois 300. هذه هي sur 3 fois 300، خاطر المجموع تاعهم، خاطر C 0 هي المجموع تاعهم. طيب، هذه هي. Donc هنايا تولي 3 fois 300 تعطيك 900. 900 تسمى 200 sur quoi؟ Sur 900. هذه هي. لا ما ننسوش حاجه هنا، fois XB، XB هذه ما ننسوهاش. هنا ثاني fois XB. Donc x de t égale quoi؟ 2, 200 sur 900. شحال تعطيك؟ تعطيك 2 sur 9. Simplifier هاد، simplifier فاش XB. هذه هي العلاقه. دروك شنو غادي ندير؟ دروك l'avancement راه عندي، هيا هاني جبد هذه. هاي دروك شنو تولي لي؟ دروك هذا نجبد ال XB. XB égale quoi؟ غير هادو عكسهم وصاي، ولا تبغي دير هذا في دا يساوي هذا في دا، كيما تبغي. صاي ما تولي 9 fois x sur 2، تسمى 9 sur 2 fois x de t. هذه هي. دروك ندير application numérique. Application numérique، دروك تولي لي x de t égale à quoi؟ Égale 9 sur 2. طيب دروك طيح لك 9 sur 2 x fois 9 sur 2 fois وال x رانا صايبينه 1 sur 6 كما سمعنا، égale quoi؟ كما طيح لك 6 fois 2 طيح لك 18 ولا واو طيح لك 12، pardon، ومن بعد 9 sur 12 كما طيح لك هنا طيح لك 9 sur 12، 9 sur 12 طيح لك 9 sur 12. Donc هنا 9 sur 12 normalement اللي هي 3 par 4، 3 par 4، 3 par 4. هذه هي 3 par 4. ثم 3 par 4 تعطيك normalement 0,75، 75، soit شحال في ال pourcentage؟ ضرب في 100، 75%. طيب 75%، هذه هي واو هذه هنا هي الاخرى، pardon. هنا هذه XB، هذه XB، هذه خاطر عندنا خرجنا XB روحنا منها غلط، pardon. طيب دروك ال XB هي 9 sur 2 fois الاخر fois ال x، وال x رانا عوضناه بال 1 sur 6. Donc هذه شحال لقينا؟ لقينا ال XB شحال لقينا؟ لقينا 0,75، لقينا 75%. هي كيما هكا توجدوا العلاقه ما بين ال X وال XB، صح، وبين ال X وال XA الا كان عندك réactif واحد. ايوا صحيح، هي كيما هكا وتوجد هذا الاخر و les coefficients de dilatation physique chimique كيفاش تحسبوهم. صحيح، ايوا نتمنى انكم تكونوا فهمتوا ان شاء الله، والسلام عليكم ورحمه الله وبركاته.